بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما ہمراہیں گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آئی زندگی ء سیرت ء۔ ما شما زانت پیسریگیں احداث، ثمامہ بن اثال، اللہ سبحانہ و تعالی ہدایت دا اسلام ء۔ فبازیں ہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما شما مختصر آئی زندگی ء سیرت ء گوشیں۔ آئی زندگی ء ہنچیں گیشتر آئی زندگی ہمشیں دعوت بیتہ، تبلیغ بیتہ، رسالت شنگ کنگ بیتہ، مردماں اللہ نیمگا سوج داتہ، احکام دین بیان کتہ، سنت چیزی ہستیں اللہ گوشتہ گوشتگ انتی، قرآنی تلاوت کتہ، قرآنی سوج دات، نمازی سوج داتگن، دراہیں عبادات، ہما چیزی دنیا انسان ء مصلحت بہ بی، دنیا یا آخرہ یا، رسول اللہ آخری درجہ حرص بیتہ مردماں یہ فائدہ برسی، یہ نیکی برسی، یہ خیری برو برسیتے۔ فچہ ہمیں احداث ہاں باز وشی احداث آتکہ، سکی احداث آتکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پدا چہ یہ سال احداثاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیب ام سلمہ بنت ابی امیہ المخزومی سانگ کو ہمے سالا۔ ام سلمہ ہمے جنین عظیمیں مبارکیں جنینے، اولی مردمان مسلمان بی، وت وت مرد لوگ واجہ ابو سلمہ بن عبد الاسد المخزومی۔ یہ مسلمان بیتہ ہما اولی دعوتا، ہم وہدی نوک رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ اسلام دعوت دا، یہ جن مرد مبارکیں اسلام بیتہ۔ دراتکہ چہ مدینہ ہمے وہدی شان مردم، نزدیک ترین مردم ابو جہل اسلام دشمن، یہ دوئیں تاتکن شتن حبشہ یا زندگی کو۔ ہمودا چہ حبشہ ء، پدا چہ حبشہ ء آتکن، ہمے وہدی حال آت در آتک، گوشت مردم مسلمان بیتگن، آتکن مکہ ء دیتے، اناں مکہ ہما دابا، کافر ہما دابا، مسلمان ہمے انچو کمزورن، مسلماناں عذاب دئیگن، سزا دئیگن، رند ہر دوئینینا قرار کو ہجرت کنیں، کائیں مدینہ ء۔ فابو سلمہ آئی لوگ واجہ وت دوئیں دراتکن، شی مردماں، ام سلمہ مردماں وتی ام سلمہ نشت، گوشت تو روئے برو، لیکن ما وتی چوکا شمار ندئیں۔ ام سلمہ ہمدا سالے پش کپت۔ رند اللہ سبحانہ و تعالی ہاں تسہیل کو، دیتے اشی بزگی اجازہ دات، دراتک تہنا وت چوکا شو مدینہ، مدینہ زندگی کو۔ ابو سلمہ آئی لوگ واجہ نیکیں عظیمیں صحابی، جنگ احدا زہم بی۔ یہ زہم ہنچو، یہ ٹپ ہنچو استمرار بی۔ چہ سال رند یہ ٹپ، ذریعہ ٹپ اللہ سبحانہ و تعالی شہادہ دا۔ فدعائی لوٹت ابو سلمہ ء گوشت، یا اللہ، رند من من چوکاں، یعنی شریں جاگاہ کن، شریں تربیت بدے، شریں دین سوج بدے۔ ہمیں دعائی، ہمیں امنیتی لوٹت، یا اللہ، من چوک ہنچو پابند ببن دینا، پابند ببن اسلاما، نیکیں جاگاہی ببن۔ فائی چوک دو سئے چوک تاں، یکے سلمہ ء مردین، یکے عمر ء، یکے ام کلثوم ء، یکے درہ ء، یکے زینب ء، پنچ چوک تاں۔ دگہ لہتے گوشی لہتے یک چوکے ہست نام نی محمد، لیکن آ یہ پنچیں المیں چوک بیتگاں۔ فیہ دعائی لوٹت، یا اللہ، من چوکاں شریں زندگی، علمیں، تقوای زندگی بدہ۔ یہ تقوا واسطہ، یہ دین واسطہ، یہ میچی واسطہ زحمت کتہ، انچو ہجرت کتہ، وت مال، جان، درو قربانی داتہ اللہ راہ۔ فام سلمہ ہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث اشکتی ام سلمہ، بیب ام سلمہ۔ رسول اللہ گوشت، ہر کس مردمی مصیبتی بیتیں، یہ دنیای مصیبتی بیتیں، بوشی الحمدللہ، انا للہ و انا الیہ راجعون، اللہم اجرنی فی مصیبتی واخلفنی خیرا منہ، الا اجارہ اللہ فی مصیبتہ و اخلفہ اللہ خیرا منہ۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشی ہر کس مصیبت بیئے، ما عزیزیں یکیں مردمی آئی خاصیں مردمی بوفات بی، مالی نقصان بی، دنیای مصیبتے ببی، یہ ذکرا بگوشی، یہ دعایا بگوشی، الحمدللہ۔ یعنی بے شک اللہ شکریں، یہ مصیبت درو رحمتاں، ثواباں قیامت روچا۔ الحمدللہ، انا للہ و انا الیہ راجعون۔ ما اللہ ئیگیں، اللہ مارا داتا، اللہ مار دا، پدا اللہ وت مارا وت کرا با۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہم اجرنی فی مصیبتی۔ یا اللہ، یہ مصیبت من سرا ارزان کن، آسان کن، کمک کن منا۔ اللہم اجرنی فی مصیبتی وابدلنی خیرا منہ۔ چہ یہ مصیبت یا اللہ شرتریں عوض منا بدے، شرتریں ثواب منا بدے، شرتریں ثمرہ بدے منا دنیا و آخرتا۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہر کس یہ دعائے خالصہ بگوشی، دل صدق، الا اللہ سبحانہ و تعالی آئی مصیبتا بدل کن، رحمت کن، ہما چیزی آئیا برتا اللہ شرترین آئی جاگہ دا بے شک۔ فگوشتی ام سلمہ، ہنچو ابو سلمہ وفات بی، ام سلمہ گوشگیں، من یہ ذکر گوا، رندا من گوا، اللہم اجرنی فی مصیبتی و ابدلنی خیرا منہ، رندا و دل توکا من گوا، آیا سرزمینا ہستن چہ ابو سلمہ یا شرترین مردم؟ چہ ابو سلمہ یا شرترین مردم ہستن سرزمینا؟ لیکن یہ ذکروں گوا، یہ دعایوں گوا، یک دو ماہ گواست، ام سلمہ عدہ ہلاس بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نفری راہ دا ام سلمہ یا، گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشتی من ترا سانگ کنو۔ گوشتی من چطور من سانگ کن؟ منا انچو چوک ہستیں، پدا من سک منا دل، یعنی غیرت ہستیں دل توکا، ہپوکی حسابا۔ فرندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، تی چوک منی وی چوک منی رو دینو۔ و رندا تی یہ چیز تی دلے، من دعا لوٹوں یہ چیز تی دلے گار بی۔ فرندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام سلمہ سانگ کو، ام سلمہ ام المؤمنین بی، عظیم ترین، شرترین، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ شرترین جنینان ام المؤمنین بی۔ بی ام سلمہ علمی شنگ کو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم علمی شنگ کو، آخری جنین، آخری ام المؤمنین وفات بی۔ سال 60، لہتے گوشی 61، 62، ہمے سالا وفات بی ام المؤمنین۔ مدینہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ انچو سال رند وفات رسول 50 سال احکام اسلام شنگ کن، دینا سوج دا، تبلیغ کن، ہر کس کہ جست سوالی ہستیں، جستاں سوالا پورا کن۔ یہ چوک آیا ردتا رسول اللہ لوگا، تعلیم چہ رسول اللہ زو، اخلاق چہ رسول اللہ زو۔ یہ دوئیں دعا، ابو سلمہ دعا قبول بی، ام سلمہ دعا قبول بی۔ یہ سالہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام سلمہ سانگ بی۔ پدا عثمان بن عفان رضی اللہ عنہ یک نماسگی چوکی ہستا، رسول اللہ نماسگا، بی بی رقیہ چوکا، بی بی رقیہ ہما جنین رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ بدرا شتگا، جنگ بدرا وفات بی۔ ہمیں وہدی واپس آت چہ جنگ بدرا، بی بی رقیہ وفات بیتا، کلے کتگا۔ فچوکی ہستا 6 سال تی، یہ چوک عبداللہ ابن عثمان بن عفان وفات بی۔ ہاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی نماز دا، قبر کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنازہ بقیع، رند واپس آتک اللہ سبحانہ و تعالی ہاں یک نماسگی داتی نوکیں چہ بی فاطمہ یا علی بن ابی طالب رضی اللہ عنہم، نام نی حسین، پتا نام پیسرا بستگا نام تی حرب۔ ہمیں وہدی آتک رسول اللہ نامی بدل کو، نامی کہ حسین کو۔ و بے شک رسول اللہ باز خوشحال بی اشی پیدائش حسین رضی اللہ عنہ، یک امام عظیمیں اسلام توکا حسین بن علی بن ابی طالب۔ پدا چہ یہ سال احداثاں سیرت نبی صلی اللہ علیہ وسلم باز احداث بیتا۔ چہ یہ احداثاں ہاں یہ سالا یک وفدے مزنیں چہ قبیلت مزینہ آتکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشت، یا رسول اللہ، ما لوٹیں صلح کنیں، ما نلوٹیں تی دشمنی بکنیں۔ قبیلہ مزنیں 400 نفر آتکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فگ رسول اللہ گوشت، رسول اللہ آیان صلح دا، گوشتی، منا قبول نیں شمئے صلح، منا قبول نیں ہچ کس گوں ما ہمراہ مبے، دشمن اسلام کن، دشمن مسلمان کن، لوٹی حملہ کن مدینہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ یا۔ گو ہمشان گو عہد کو گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم وہدی لوٹا رواں، فر عمر بن خطاب راہ دا، گوشت، یا عمر، برے بیت المال شاہ ہرچے نائے چیز کا نائے بدہ، بلی وت راحت ہوشگ زیرہ۔ یا چہ ہمشان ہمراہ یک صحابی ہے نام نعمان ابن مقرن، چہ بنی مزینہ یا، گوشی ما ہمراہ بیتے، ما آخری نفر اوشتاتگوں۔ ہر کسا وتی بار چیز کو ہوشتر، مادی یعنی نائیں بازیں جمائیں جوہانے، ہر کسا زو وت نا بہر زو، چہ آخری من نفر بیتگوں، من ہزو، بس من عجیب بیتو، من گندو ہما نا ہما جاگاں، ہرچی ما زیریں، ہمیں جمپ نا کم نبی، ہر کس بزیر چے ینایا، نا ہما جاگاہ ہیں، یہ جمپ کم نبیگہ۔ ف یہ ہم پدا سعد بن عبادہ، یک مزنی عظیمیں صحابی چہ بنی خزرجا، اشی آتک رسول اللہ کرا گوشت، یا رسول اللہ، من مات وفات بی، من مات وفات بی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم جوستی گو گوشت، یا رسول اللہ، من مات وفات بیتا، لیکن من ماتا ہر با قول مثل وصیت کتے آیا، بلکہ گوشتی صدقہ ادا کنو، چیزی ادا کنو نام ہدا۔ ہر ما من چیزی ہنی در بکنو، صدقہ یہ در بکنو، ایا من ماتا ثواب رسی؟ گوشتی ہو بلہ ثواب رسی۔ گوشتی یا رسول اللہ، چی شرترین ثوابی من بکنو من مات واسطہ؟ گوشتی سقی الماء، ہنچو آپ فی سبیل اللہ بکن۔ فسعد بن عبادہ یک چاتے جت، شرین جاتے، وشین جاگاہی، ہر مسافر رو کہتیں چہ یہ چاتا استفادہ بکن۔ فچاتی جت، نیتی ہمیں صدقہ وت مات واسطہ۔ اشی معنی ہر بہ یکی مردگی ہستیں، وتا مردگاں محروم مکنے، شرترین، وشترین چیز مردگا رسی دعا ایں۔ دعا بلوٹے مردگ واسطہ، اللہ سبحانہ و تعالی آیا رحمت بکن، آیا مغفرت بکن، آئی درجہ برز بکن، آئی گناہاں ببخشی، پہلی بکن یا اللہ۔ دعا بلوٹے مردگ واسطہ، استغفار بلوٹے، آیا اللہ سبحانہ و تعالی گناہانی ببخشی۔ و رندا ہاں ہر بتونی کہ صدقہ یہ چیزے مردگ واسطہ بکشی، ہاں صدقہ دیگ سنتیں و مردگا باذن اللہ تبارک و تعالی رسی۔ یہ چیزی بداتی مردم نام ہدا، نیت خالص ببی، نیت ثواب بکا وت مردگ واسطہ۔ پدا یہ احداث، یہ سال احداث ہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکی ہست یہودی نام نے ابو رافع، ابو رافع نام مشہور ابو رافع، سلام ابن ابی الحقیق۔ اشیا باز رند جنگ خندقا، رند بنی قریظہ کشگا دراتکن، یہ خیبرا نشتہ۔ خیبر چہ مدینہ دیریں، تقریباً 150 کیلو گیشیں۔ اشیا باز ہاں شروع کو اذیت، مسلمانان اذیت، مسلمانان زادہ یک تاجری سیٹی پیسہ وی دا، ہر کس دشمنی کن گو اسلاما۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی گوا گوشتی اشیا باید اشی ادب کنگ ببی، اشی، یعنی اشی باید انتقام کنگ ببی۔ فصحابہ لہتے درات گوشتی، عبداللہ بن عتیک گوشتی، یا رسول اللہ، مارا اجازہ دے، مارا ہمودا اشی باذن اللہ عز وجل اشی حکمہ خلاص کنے۔ فرسول اللہ اجازہ دات، عبداللہ بن عتیک دو سے نفر درات کہ چہ شتن خیبرا۔ عبداللہ بن عتیک تونت شپا کب کہمی کمشی کلاتا بروتن چہ وتارا برسینی ہمائی کوٹی ہمائی لوگا۔ لوگ تہارا، کوٹی تہارا، نزان چطور کن۔ رند تواری جا گوشت ابو رافع، آیا جواب دہ، ہنچو جواب دہ زہمی جا۔ زہمی جا آیا توار جا گوشت منے جا، منے جا۔ گوشی من عبداللہ بن عتیک گوشی من وشتاتوں، وشتاتوں۔ چہ یک وقت پدا من توار جا من گوا ابو رافع چے بیگیں، چے بیگیں؟ گوشی یکے منا جتا۔ پدا من زانت ہمائی جاگہ دومی رندا من جا، رندا من زانت کہ ہنچین جنگے اشی زندگ نبی، واپس دراتکم۔ ہمے کلاتا لیک کن، دا لوٹوں کوپ کن و دومی نیمگا کپتوں زمین سرا۔ من پاد پروشت، رند چہ وتارا بو وت صحابہ، وت ہمراہان کرا وتارا رسینت، واپس آتک مدینہ یا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما حال دا، یعنی ابو رافع سلام ابن ابی الحقیق، اللہ سبحانہ و تعالی انتقام گپت چہ آیا، چہ یہ یعنی بدی کتا مسلمانان واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و رندا باز دگہ احداث بیتا، یہ قدر بس، انشاءاللہ دیمر حلقہ یا بیان کنے۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.